ስነ ሓሳባት ብለካ ኣለኹ ብፍፁም ንሓደ ሰብ በቃ ቻለንጅ ክገብር ዘይክእል እስኻ ንደሞ ተቃሞስ እስኻ ንዓና ክትምህረና ኢልካ መጀመርታ ደሞ ተቃሞ ምሕደራ ናይ ኢኖ ንስኹም ከማ ናይ ትፈልጡ ንኹም እሞንታኹም ከተማርር እሞንታኹም ከተማር ኣለካ ብዝመፅኢካ ስጌጋ እዩ እንታይ ትብል በክ እንዲሃደ ኣለካ ካብ ንግሆ እቲ በኣሱ ኣታ ኣነ በኸይ ፍለጠንን ይብለካ ኣለኹ ኣነ በኸይ ፍለጠንን እቲ ውፅኢት ናትኩም ይብለካ ኣለኹ ካብ ሰብ ምህራምን ካብ ሰብ ምቕታልን ሓሊፍኩም ትገብሮ የለን እዚ ድማ ፅባሕ ንጎድሞ ብምሉእ ዋጋ ክተኽፍለ ሕጂ ኣብ ማስሜዳ ወፂኢካ ስዕ ተወከል ድላይ ዓይነት ቋንቋ ኣየርካ ክትዛረብ ትኽእላ ንፅባሓ ንጎ ብለካ ኣለኹ ዋጋ ከም ዘኽፍለካ ድማ ይፈልጥ እየ መጀመርታ ስኻ ብሃገራውነት ካብ ሃገርካ ሕሰብ እቲ ጉድለት ኣሎ እቲ ፍታሕ ደለ ትብሎ ዘለካ ንዓይ ድውክል እንተ ኮይኑ ብለካ ኣለኹ ብሰላማዊ መገዲ መፅኢካ ምሳይ ተረዳዳ በትሪ ሒዝካ ኣይትምፃኒ ስሓብና መን ከም ሰብ ምስሓብ ሰብና መን ከም ኤርትራዊ ምስሓ ሰብናመንግስቲ ብዘየለን ኣብዚ ዘለና ሰዓት ኣነ ከመካ ታራ ሰብእየ ዝነብር ዘለኹ ከመካ ሰራሕተና ሰብእየ እስኻ መጀመርታ ምስክብራብ ሓወይሲ ፅቡቅ ኣሎ ትብሎ ነቲ ኤርትራዊ እቲ ሓወካ ኤርትራዊ እቲ ኩሉ ማለት ከም ኤርትራዊ መጀመርታ ክትቆፅሮ ኣለካ ግን ፈሊኻ ምቁፃር ከምዚ ህግደፍሲ ከምዚ ብሉፃት ኤርትራውያን እትዮም ካልኦት ከዓ ዘይጥቕሙ ዘይረብሑ ሓደ ሓሳብ ዘይብሎም ሓደ ያ ጀማዓት ንክእል እዚ ክገድፎ ኣለና እዚኦምሓውክቡርሓው ተረዲኻ ኩሉ ሰብ ከምዚ ገርመካ ህወቱ ከፊሉ እኳ እዩ ኤርትራዊ እ ትብሎ ዘለካ ተነዓዕወ ዘለካ ንኤርትራ ክብል ዋጋ ከፊሉ እዩ ክከፍል እውን ተረዲኻኒ ግን ሕጂሲ እቲ ዝኸፈሉ ከማ እኳ ይረኸቦን ግደፎሞ እቲ ካልእ ናይ ምንባር ከማ ንሲ ሓደ ኮይ እንታይ ክትብል ዘለካ ማለት ምሽክላ ናይ እዚኦም እንታይ መስለካ ቀረኣብ ኣነ ከማ ሕጂ ዝብለካ ዘለዎ ስማዓኒ ኣብ ጀርመን ዲካ ትቕመጥ ኣብ ሆላንድ ንስኻ ሰብ እንተሃሪሙካ ቤት ፍርዲ ኣሎ ኪድ ክሰሶ ኣብ ከምዚ ሃሪሙኒ ኢልካ ብሽም ሃገራውነት ግን ይብለካ ኣለኹ ንህግደፍ ክትከላኸለሉ ሲ ኣይትፈትን እዞም ሰባት እዚኣቶም ኣንፃር ህግደፍ እዮም ከይዶም ንስኻ ብውልቅኻ በትሪ ሒዙ ዝመፀካ ኣሎ ዝተንከፈካ ኪድ ቤት ፍርዲ ፖሊስ ኣሎ ክሰሶ መሰልካ ብዕፅፍታት ከምፃልካ እዩ እስኻ ግን ብሽም ሃገራውነት ብሽም ሃገር ገለ ንህግደፍ ክትከላኸል ተፈቲንካ ግን ይብለካ እስኻ ኣካል ናቱ ስለዝኾንካ ኣነ ኣንፃርካ የ እንተሓይልካ ዋጋ ክትክፍለኒ ኢኻ እንተሓይለ ከ ኣነ ክሳትካ ረጊፀ ዋጋ ናይ ኩሉ ከክፍለካ እየ እዚኣ ውሰዳ ክነግረካ እዚ ሲ ፀወታ ኣይኮነኖ ዝኸይድ ዘሎ ዘይርዳእኩም ዘለኹ ኣብለካ ሓላፍነታውያን ኣይኮንኩምን መብዛሕትኹም ኤርትራውያን ዋላ ተቐመትሉ ዋላ ብህግደፍ ዘለዉ ንዓኹም ዘገርሰኩምስኻ ብለካ ኣለኹ ንዓይቀት ኢልካ ንፍታሕ ተምፅ ትኸውንእሞግደፍብለካ ህግደፍ እሲ ሰብ ይቀትል ኣሎ ንስኻ ኢኻ ንዑ ኢካ ትብሎ ብሰንኪ ህግደፍ እዩ እዚ ንምንታይ ነዞም ደንበ ተቐምሳ ፍልጡ ዘይትህብዎም እስኻ ብለካ ኣለኹ እዚ ናትካ ቻለንጅ ክትገብረን ተሓስበሉ ዘለካ ብለካ ኣለኹ እስኻ እዚ ቶታል ፕሊስ እቲ ሓሳባትካ ቀይርሮ ኣነ ዋጋ ክኸፍለኣነሰብክቀትልእነሲ እዚፖለቲካጀንዳ ኢልካ ሕዝካዮ ኣብ ቲክቶክ ኣይትቀላቀል ክትሕባእ ጥራይ ዝግባአካ ብሓቂ ብዘይቀላዕለም እዚ ናትካ ፖለቲካ ኣይኮነን ፖለቲካ ክትሰራቲክቶክ ኣይትምፃእኣነ ዝብለካ ዘለኹ ቀላኣብ መጀመርታ ሓዘኒ ንስኻ ሲ ይብለካ ሃገራዊ መስልካ ሲ ንህግደፍ ክትከላለኸለሉ ይትፈትን እዞም ሰባት ትማል ወፂኦም ዝነበሩ ሲ ኣንፃር ፀላኢኦም እዮም ወፂኦም ንፀላኢ ከዓ ከመይ ገርካ ትቃለሶ ሲ ንፀላኢኻ ከምዚ ገርካ ተቃለሰኒ ኣይትብሎን ኢኻ ግደፍ ሞ ብዛዕባይ ብውልቀይ በትሪ ሒዝካ ይትምፃኒ እንተኮይኑ ግን ንስኻ ብውልቅኻ በቃ በትሪ ሒዙ ዝመፀካ ሰብ እንተልዩ ኣብዚ ዓዲ ፖሊስ ኣሎ ክነግረካ ንህግደፍ እሲ ከምዚ ገርኩም ኣይትቃወምዎ ግን ክትብል እሲ ከመይ ገር ሕልናካ ገብረልካ ንማለቱ ዓቕሚ እንተልዩካ ክይት ግብረ መልሳሃብ ቀላል ያኮ ኣነ ኮ ምስኦም ኣይነበርኩን ዋላ ናቶም ደጋፊ ኮይነ ይኮንኩን ዝነግረካ ዘለኹ ግን እታ ዘላ ኩነታት ንሳያ ተረዲካኒ ምክንያቱ ንምንታይ ከም ዝብለካ ዘለኹ ኣነ ናተ ርእቶ ሂበ ቅድሚ ሓሙሽተ መዓልቲ ቅድሚ ምዃኑስ ቅድሚ ሰሙን እንታይ ናተ ርእቶ ነራስ ምናልባት ገሊኦም ሪኮርድ ዝገበርዎ እንተልዮም ከስውዑካ ክእሉ እዮም ሒዝካኒ እቲ ትሕቶ ዝመፅእ ዘሎ ግን መጀመርታ እስኻ ናይ ብሓቂ ኣብ መንጎ ኤርትራውያን ከምዚ ዓይነት ነገራት ማዕቢሉ ሽግር ከይመፅእ ዘሰክፈካ እንተኮይኑ ነቲ ሰምዓኒዩ ኣነ ሰምዖ ትብሎ ዘለካ መንግስቲ ኢኻ ከይድካ ከምዝ ትብሎ እምበር ኣብዚ መፅኢኻ ናይ ኤርትራውያን ተቃወምቲ ሲ ዓቕሎም ፀቢብዎም ዝመስሎም ዝገብሩ ዘለዉ ከምዚ ትብሎኒ ኢ ሕጋዊ ጌጋ ተገይሮም ኣብ ዓዲ ሕጊ እዮም ዘሎ ጀርመን ድማ ሆላንድ እቲ ሕጊ እዩ ዝፈርዶም እምበር ብሕጊ ናይ ህግደፍ ጌርካ ይኮንካ ናብዚ ዝፈርዶም ንስኻ ተረዲካሎ እዚ ፖለቲካኹም ፍሹድ እዩ ገለ መለታ ጢሶ ኬ ንሕና ሃገራዊ መራሕናን ክነግረካ ሓላፍነት ናይ ህዝቢ ውሰስናን ናይ ውልቅና ኢና ንዛረብ ዘለና ሓላፍነት ናይ ሃገርን ናይ ህዝብን ወሲድኩም ፈሺድኩም ዘለኹም ንስኻትኩም ኢኹም ኪድ ነቲ መንግስቲ ተሓሳሰቦ እዚያ ቀላለ ኣይቲንክ
ابزيا مسي الله زيا بخيتا او خلكم معليش يسمع الله خلود هلاك انا هو هو مثلا زيا اسئله سمع الله بخيتا انا خلقك ازي حنسى اربع اربع دقائق زخون سي تصبيك انا ريتو كتبني عدل كتبني جن بقى حلفت هجدف كونكي متى انت تقبري ذا له بروباغندا كي قاومر كي دي والله اي دون نو انا ريتو انت كتب حسيني الله يعلم جن ابي خني بدحريو سنة سرعات قبري إذا سحلفت هجراوي كنت مسلية تفتني لكي كابز قر ماكي تجارو لو قلت زار بنيرتي وقسما بالله ببخن بديخن لعليك تجراوي يلا لعليك سي تجراوي كل اللي كلني جن بشم بشم إيرتراونات بشم هجدف بقى لعل سب إيرتراون كنت مسلو أهيت فتنو نسخي أب هجدف بيت سبي بالكي ولا فتم تقاوم تبيت سبي بالكن لا يحق تم تهارم خاص لتسمعك يكونه قل حل لنا قبرو بليس حل لنا قبرو ولا خت نقف خلهم بقى بسبب زردقه مش عارف كأمره ناي سبسة أخبروه نسبش ني نيش تي استهبوه نيش تي كم دحسب بقى نيش تي كم دستوعل كبرة هبوا أتليست ما هني هاتو زي زقات أمي لسه قافلو تي بالكن نمتاي كم يجرو مع بيرو كم يجرو بس درج جاز بتشحو نعخير بدأكني إنتي تزهري بيوز نبرك خان هاي بحق خنا قرتي كاب حنتو قال نسيتك كاب حنتي إير تراويت كاب حنت سلامي تقوت زي جبوي نهقدر في تدق في التهون مليونات هقدر فعلو فلي الناس يبلونكو ما عرف عندي أوبك أجن حل لنا خاش إتقاس بخون يبلون جي جاي أنا خاك نيجي زي مساخة أتي حماق تزهري بك كيفلت إن منتاي خمس تقبل زي الأخيلة كيفلتني أي دون نو إن منتاي عدل كريه هنا يترد عنه ده حلو فات إيرتراوي زيهم تجار وزيهم قال نو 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 نزز مت إير تجراوي كتب له نزز سرح تجراوي كتب له واي كلاتنا قلنا فلت إن أبزم زخلو تجراي تجرين يدو قال ده زوج سبات كم زلوا جن بخم ودينا نحن هنري أزلنا نقول له بخم وخنري أزلنا إن دكان نسخ دقة في نهيج رفت خونكي بخم ودي خد دقة في أزلكي بخم ودي خنا إيرتراوي كتقول تأزلكي حطوا زلهم سبات له وتع زلهم أحد وتع حطوا لكم أي تكال الوزق قضية الوزق قضية ناي هزبيو يوحد يبزح كل سب أنت بحل النادي وأنت بحق دي وأنت بجلد دي سواقك خفيل ده حرب إثر هذا الحاد إثر وكل حلو فات إثر وكل تقول تنيت فتنو أبزنا بركم يركم هيوتكم تقبرون يركم عجب تيك توك بقى قال يخنا بكشين عند سرح كين قال يخم قلنا داقوركم تزاربوا نسبات لعل سبات يقولون واسكى أنا خنقرك زيت مال زقات مش حرة ناي بحق حماق قاتين let's say بقى هذا سواء ندم تهريم بزر سوري حماة قاتين أوكي جن زوا جانا علامة أمين زو خذ اللي بوتاي يكون مخوي من قستنا جرمان كألو حقو خمس ألو يبيت فرد زلوا برلمان زلوا بوليس زلوا قلة كباك ولا حد قاتي أدليون أنا تجر من زلا جن زوم تقالس بمولو أكو مالتين كفركم كتحاسبوا لكم سبع نجوه بقى زو دابة زلوا حيلوسي بنت هالعنا نهجد فينا ألو نانت الناس إذا بنتاي خبرنا كمز عينت عليه تاو زخونه كمز عينت سنف زخونه أطبيبو بقى قلوا له دائما إن الدلوه نبسو خحبة إله بقى بهيوت نيكال أتكلا قد سفتنسي انتهي هو قبركم دعي توكل دعي الله دي خاطر صراح حنسا كنديك عقر قري تازي حنسا صراح اسمعني صغاسي انتهي انتني عام سلكا إذا أقول سي أسلامي تزغونة أسلامي تزغونة اتفرى بقى أسلامنا تحسن لها مباقرة ونتحي حتمان أو إنجلز نوبل أي تردوني خا إسلام دكان إنجلز دولهم كم بإسلام تحسن إنجلز نوبلهم إذن ما بلك هلا لعلي خا أزيان يلن كنا جركا سمعني سمعني كلام لعلي خا أزيان يلن لعلي خا هيمان خوي يلن لعلي خا وجناوي أو رجاوي يلن حسب لك اللغة أسلامي تزغونة دقافي تزغونة جين أنت كتب تسرح خا أنت عيد قال تنزح انا غادي نعيد ذاك كان جلو انت تضرب وقال انت كم ضرب لها كاو سرير كاو صايو صاو سرير وقال كم جمرت نحن نقبر حد كنا اعتقد فون يا خلق بحد حتى كان تضرب في السن لا حبيبنا شوي اهدى وورده وي عقل قبر بلو نقرك عقل قبر معدلك ابو خيم تدليها سمعني نحنا هيقدر زي بقى زحما كنت هالو قرينا شلن نبلو قال مهلتا تيمبر لعل هيقدر فاق ازياني اللي لعل هيقدر تقراي تقرني يلا لعل هيقدر هيمانو ثانيا يلا لعل هيقدر اوراجا وعلي ثاوي يلا كنكرك كل تيرني ارتاخذ كسوت فوت اسرع جسي بلسان كاتفل نايما مع غرغر مخانكا انا يترف اوراجا هيمانو تكا كون قسما بالله بلا كوشتي اب حد عد غزاو تخافل تكا قلتاف وانت يتحاسبوا سي كل سبيل فلتكم انت بجاخون انا يبلكم الله بارثرا وايت ورازيو حلو في ارثرا وسي من ارثرا وخطفون كونوا ايت فتونو بليز ارثرا سي انت هنا 4 5 مليون
سحو مريتي انه كل ثاني انا نفالت حالا حالا اي ورها زيلو من حماسين كويني عقرقر من ارثوذكس كويني عقرقر من تقرينيا كويني عقرقر ابزا حقر نفالتينا سانسور قاتل لاني سانسور انا هقرف دي اب تيك توك اكو سانسور كتقبرونا حجي دهلاك حبيبي معلش انا من قاتي ربي شكم كخونك الي هابهم دليتهم يبلو قلنا انا نايب حقي نقرفهم ازي ازيوم تقاومت اسمالي زقبر وسل زدقف هايكون كون ولا هيقدر يزقبر وسل زدقف هايكون كون انا ناس اخويني بقدامه الى نير مهنياتو الزقاطم زلو حجي وطيت نايبوز نغري حجي بقلل زبله ازيوم طبو غيرهم ازيوم حما غيرهم الكا توسنه يكون كان جن ريتو كتب كلها مجمرتا ايرتراو هنكا ابطقمن ابغداتون كتزارب كتخلالك مجمرتا مالجي انا هايل نير ازي نعها كغبر ازي فيستيفال دس بلاكا هو انت حدا انا كقارص دس يبلو يخون انت تغيرو جن انت كتكبر تفتينو جن زغات ام حدا غاسك ترد ولكو نيرم بعد استاذ شريف نيرو ولا زمن نيرو كاب هيقدف انا زي خزارب كله انا ساب هولا انت كم زغات ام فلتي منجس هولاند انت ريت لو انا فلتي ولا بجرماني سكوم يخغات سلازي تطنقو نو نو بقى تم حدا فكرم تم حدا فكرم كاين حراي حما انا غاطمو هذا سبنا تاخوينو كتباسيو بالكومين كم زفت قبري بالكان كم زنت بلا تصبقي ناي ناي هيقدر فكون كاش دم بتقوم تحطو تليكم بخمس حطو حطو سبع من قس لك هذه صغا يترف حطو ناي تقوم يكون ناي دقه فخمس خاش قطقط ندابلك خدرين كتغي ولا زي هيقدر قدي خبس ما يدو زنت ابي خمبرت سلازي سي اني ويز الو بزي عدلكم هو معليش ثانك يو دحر انا انت خيله ويك واتسي ويمساهم كاتي ان شاء الله طوال طوال ثانك يو سيد ثانك يو هلا بقيت يا توخن عشان بزح زربا خيمتي وبقيت حفتنا سليمان زبهر هلا ولا قولوا جيمي السلام عليكم هلا هلا السلام عليكم شكرا حبيبي دهلك هلا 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 شباب موجودين كلكم ولا انت لاصقين انت يدوم مثلك دهلك حوي تم ازي نفولطينا زي ناي دقفتي زخونه سبب زي لايك زخونه زبدا انصار من تخينو زخا تي بي ال اف يبلو عغامي يبلو خا قال ايتوبياويان محار يبلو خا قال يبلو خا ازي فلوتيو جن تي ناي تمالي تجيروم حدغس توم اورجانايزر يو زي ريسبونسبيليتي يوستو ناي سيكيورتي برايورتايز مجرم قدمي انتشمو مبال قدمي مفتاح فيستيفالز تم اورجانيزرز ناي سيكيورتي مستي سيتي كونسل يكون وي كان مستي زيجيتس اكاو كزاربو ولو حتى تم تقاومتيش نتي زي ما تزولوس يو نو شي ما قلتات كالي قلعوت كالو ازي خلو بحساب كوس ديق بقنر نزي خيف خوون اديك انا بخمو يريح اه مرحبا سليمان سليمان موجود سليمان يتونبل بخيتا توكي ان شاء الله سليمان الله حلو جمال وانا مسموع يا شباب اسمع اذا ربو نسوي لا حدش يزرب سليمان قال لي ولا انت حي من زي زرب اقول له انا بعلوهم الناس من الباص راسي واصل في قبر تهدي المهم بخيطة ما تقابل الحجة قد خسرناه السلام عليكم
انا زبا ساتر ايكون كون انا ناي ريسبكت سبي انا ناي ريسبكت سبي دهلاك وغناوي تخون اوكي اوكي انا زكو ساتر ايكون كون لكن انا سب مسخه زيله بدحري خان سب اي تلعلوني ها انت خوينو انا ابزي امسي بدحري انا حلف قبل يا خماني سبي شير غير لي حلف قبل كاسي معي اي نيرو قال كسمعي له خن سب تاشر غير لي يلعلا كله يلوموني نمتى يلعلنا انا مسو زي له نمسو زي اللخو اللي منتا يلعلني قال اي اب جزاي اتيو سنه سرعات دبار خبلني اب جزاي اتيو انت سنه سرعات انت شمول عليا نعول عليا انت ينات عليا سنه سرعات دبار كو خاب سنه سرعات زغود على سبي سنه سرعات دبار تبلو خلاص بخيت ان شاء الله خير حصل خير بس حصل خير بخيت